السلام علیکم گروپ سنگتاں، شما ڈڈ ءُ وش ءُ برابر ءَ، اللہ شمارا وش ءُ سلامت بکن۔ یک بھئی یک اہمیں جارے گوش بدارے کہ استیں اورماڑا چہ ہمے دیم بالکل بسول ایں، 40 کلومیٹر بعد نوں اورماڑا ایں، بسول ءِ پل پرشتہ کریک ایں، آپ بالکل باقاعدہ ٹچ ایں۔ فی الحال حالات سخت خراب آں۔ او کہ منی گپ ءِ مقصد اش ایں کہ آنا جانا ءِ واسطہ آمد و رفت بالکل بند ایں، کراچی ٹو تربت، تربت ٹو کراچی یا گوادر ٹو کراچی، درستینانی واسطہ آمد و رفت بند ایں۔ ہرچ وڑیں ایمرجنسی بی، کجام بھی سنگت ساتھی آ ہچ وڑا بسول ءِ پل ءَ فی الحال ہچ صورت ءَ کراس کت نہ کن۔ آ کہ استیں بسول ءِ پل ءَ ما باقاعدہ نوں ما وت بند کتا، ڈرم داتا، آ کہ استیں آپ بالکل بسول ءِ پل ءَ ٹچ ایں۔ نوں کہ استیں گروپ ءِ درستیں سنگتاں گوں دزبندی ایں کہ استیں وائس ءَ دیما سر بکناں کہ کجام بھی یکے ایمرجنسی بہ بی، آ بسول ءَ چہ دیما گوں شت نہ کن۔ فی الحال تا صبح چال احوالی بی، شمارا مزید پدا اپڈیٹ کنیں۔ فی الحال کہ استیں پل کہ استیں کریک ایں، بلائیں کریک ایں، مانی آپ بلائیں آپی بالکل باقاعدہ پل ءَ ٹچ ایں۔ شمئے مہربانی، شکریہ۔